السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کرینداں سب دوست میݙے خیریت نال ہوسن پئے۔ دوستو، ہک گزارش تہاکوں کر ݙیواں جو جیڑھے دوست نویں نویں ہن، ساݙے چینل کوں ݙیہدے پن، او سبسکرائب وی میں گزارش کریساں کریسن، لائک we لازمی کریسن، کمنٹ وی کریسن جناب۔ تے ہک نویں خبر میں سݨی ہے، ہک افسوسناک خبر، اللہ تعالیٰ معاف کرے دوستو۔ وستی ووور دے وچ ہک بندے اپݨی نونہہ کوں ایویں شک دی بنا دے اتے مقصد ہے قتل کر ݙتے سی تے کوئی کہاڑی دے نال۔ اوں توں بعد اوں عورت دے ترائے ٻچے وی ہن۔ اللہ تعالیٰ دوستو معاف کرے، اینجھے واقعات وی ہن، تھیندے پئن۔ اور رمضان شریف دے اندر، ٹھیک ہے دوستو، ایویں شک دی بنا دے اتے۔ اوں توں بعد دوستو، او ہݨ گرفتار تے تھی ڳئے، اونکوں سزا وی تھیسی انشاءاللہ تعالیٰ۔ تے پولیس والے جیویں کہ آہدے پئن کہ تساں سݨسو ٻیلی اینکوں سزا ٻہوں سخت کنے سخت ملی ویسی۔ بالکل دوستو، تھیوے وی ایویں، کیونکہ اینجھے واقعات ہن جیڑھے تاں ہی رکسن ونڄ اگر او صحیح طریقے دی انہاں کوں سزا تھیسی، تے نہ تے ظاہر ڳالھ ہے اگر سزا نہ تھیسی تو پچھے ٻیا وی اوہی وی او حساب کتاب انہاں نال تھیسی۔ دوستو، اللہ تعالیٰ معاف کرے، ایہا خبر ہئی ساݙے تک، اساں کی دوستیں تک اساں ایہا خبر شیئر کر ݙیوں۔ دوستو، ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک we لازمی کریسو، کمنٹ وی کریسو۔ جناب، اللہ حافظ۔